سڄي ڳوٺ ۾ تون هڪڙو سٺو ماڻهو آن، انهيء ڪري ٻه اکر توکي سمجهائڻ آئي هيس. باقي توبه، زار! ابا هيء تنهنجي زال اصلي چيلاٽي کان وڌيڪ چيڙاڪ. اڙي ابا! انهيء ڏينهن به ڏسين ته ڀون ڀون ڪري منهنجي مٿان چڙهي وئي. ابا تنهنجو به گهر آ، الائي ته ککر جو مانارو. ٻير پوکي ٿي آء وئي جو ٿو پٽڪو لهي. مون کي ٿي ککر چوين، ٿلهي ماکي، کي ٿي چنبڙي، ان جو منهن ئي پٽي ٿي وٺين. انهيء ڏينهن ته اسان اڳ ئي ڏکاريون ويٺيون سين، مٿان وري تون به ڏک جي. انهيء ڪري، انهيء ڪري توکي گهر مان لوڌي ڪڍيوسين. سيٺياڻي، ڳالهه ڪهڙي آ؟ ڪهڙي ڪم لاء آئي آهين؟ ابا ڪلو، تو واريء لاليء جي ڳالهه پئي ڪيم. ابا، هروڀرو ڇو ٿو ڇوڪريء کي خوار ڪرين؟ هڪ طرفي ڪر. يا ڏي ولوء کي پرڻائي يا ولوء جو قرض لاهه، باقي اها ٺڇ مٿي تي نه کڻ. ماسي، اسان جي ذاتي زندگي ۾ دخل نه ڏي. تون چپ ڪري ويهه ولايتي چوزي، اها چون چون نه ڪر. وڏن جي وچ ۾ نه ڳالهاء. سيٺاڻي ڳالهه ٻڌي ڇڏ، اسان ولوء کي سڱ ڪونه ڏينداسين، باقي اها قرض سو لاهي ڇڏينداسين. پر ابا، مون وارو ڀاء ولو ٿو چئي پيو ته مون کي پئسا نه کپن، مون کي سڱ گهرجي. ابا، توکي ته ولوء جي وڪڙن جي خبر اهي نه؟ مان ته ويٺي ٿي رب کي ٻاڏايان ته ڇل ڪري نه وجهي ڪو نقصان. نقصان ڪيئن ڏيندو؟ لالي هاڻي ڌنوء جي پناهه ۾ آهي. جي ولو نقصان ڏيندو ته پوء سيٺ ڌنو ڇڏيندس ڇا؟ مطلب وڃي اهو ٿيو ته ڌنوء کان به ڌن ورتو اٿئي. سيٺياڻي، سنڀالي ڳالهاء. ڌنو اسان جو وڏو آهي. ڌنو ته برابر کڻي لاليء کي پنهنجي ڌيء ٿو سمجهي پيو، پر لالو به ته اتي لڪيل ويٺو آ. اسان کي سڀ خبر آ ماسي، تون سبق نه پڙهاء. سيٺياڻي، لالو اسان جي لاء ڀلو آهي، تون پنهنجو وڃي گهر سنڀال. سيٺياڻيء جو ڪم هو توهان کي سمجهائڻ. هاڻي سمجهو نه سمجهو ڀاڳ توهان جا. هونء به سيٺياڻي سر ڏيندي، سر ڪنهن کي به ڪو نه ڏيندي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.